پروگرام رات جو سهانو سفر ۾ شاعري چونڊ ڪئي آهي ايوب کوسي جي، ڪامران جاويد ڪاڙڪ. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. ٽڙي پيو افق تي جڏهن رنگ ريٽو. ٽڙي پيو افق تي جڏهن رنگ ريٽو، تڏهن ذهن تنهنجي چني آ سنڀاري. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. ايامن جا آگم ائين ئي وسي ويا. ايامن جا آگم ائين ئي وسي ويا، رڳو آسرن تي اسان دل ڌتاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. هوا جي بدن ۾ ٽڙي مهڪ آهي. هوا جي بدن ۾ ٽڙي مهڪ آهي، ڪٿي سينڌ تو آ لڳي ٿو سنواري. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. اهي نيڻ پنهنجي نه وس ۾ رهيا هن. اهي نيڻ پنهنجي نه وس ۾ رهيا هن، کسي ننڊ وئي ٿن نظر ڪا ڪنواري. اهي نيڻ پنهنجي نه وس ۾ رهيا هن، کسي ننڊ وئي ٿن نظر ڪا ڪنواري. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. انهيء ڪاڻ اڌ ۾ ڇڏيوسين بهارون. انهيء ڪاڻ اڌ ۾ ڇڏيون سين بهارون، متان ڪوئي سمجهي ته ڪئي سين غداري. اسان شام تو بن جڏهن ڪا گذاري، ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري. ڀريو ڀاڪرن ۾ تڏهن بيقراري.